اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نن منگا پارٹی کڈی پیلو گراؤنڈ کو موجود ہوں ماشاءاللہ تاس کے پیشی کار دیر جات پر زور و شور روان لے تو انشاءاللہ تعالی منگا طول تیاری ہوں تو کرکٹ ٹیم جن تیار دی 150 میں 60 پورے کرکٹ ٹیمانو دے کے پارٹیسپیشن کڑے رہے تو انشاءاللہ تعالی 19 دسمبر پر پرویز خان راجی انشاءاللہ دے دیس کتاب کو اور پہلے نئے میچ دن 19 دسمبر مانے لوگی گی انشاءاللہ طول نوخار پر دعوت تے چیزان ہو رہے سے یونگسٹر سپورٹ انشاءاللہ دعوت تے اور طول ٹیمان اسم ادھے کے پارٹیسپیٹ کریں ہوں اور طول ٹیمان ہوتا پر طرف نہ انشاءاللہ دائے ہوئے طول مہنے تو پہ اور طول نفر ٹیم اللہ پاک دیا گتا گٹ اوور کی انشاءاللہ من دفتر آرگنائزنگ کہ میں ٹیم شکریہ دا کو دا سپورٹس ڈپارٹمنٹ ہم شکریہ دا کو کہ ابرم دا کار تے دے سارا وان کرے اور دا زمین دا فتح نامی را پارا علاقان را پارا دے ینگسل را پارا دے غٹ اقدام اچھت کرے فتح سے بلارے دا ہمارے کل دا پارا دے نور زیاد فوائد ملاوشی مہربانی